ئەسسالامۇئەلەيكۇم، مەن ئېھسان. بۈگۈن مەن يىگىت تېمىسىدا سۆزلەيمەن. مەن يىگىت، مەن بۇلتۇر مەڭگۈ بالا بولغۇم بار دەپ نۇتۇق سۆزلىگەن ئىدىم. بۇ قېتىم مەن يىگىت تېمىسىدا سۆزلەيمەن. چۈنكى چوڭ بولمىسام كۆپ ئىشلارنى قىلالمايدىكەنمەن. ئۇزاق يەرلەرگە بېرىپ ئىلىم ئۆگىنىش ئۈچۈن، ئاپامنىڭ ئەنسىرىمەي يولغا سېلىپ قويۇشى ئۈچۈن چوڭ بولۇشۇم كېرەككەن. ۋەتەن تۇپرىقىنى زالىم خىتايلاردىن قۇتقۇزۇش ئۈچۈن چوڭ بولۇشۇم كېرەككەن. پىكىر تەلەپلىرىمنى دادىل ئوتتۇرىغا قويۇپ، باشقىلارنى قايىل قىلىشىم ئۈچۈن چوڭ بولۇشۇم كېرەككەن. چوڭ بولۇپ قىلىشقا تېگىشلىك يەنە نۇرغۇن-نۇرغۇن ئىشلار بار ئىكەن. ئاپا، مەن چوڭ بولدۇم، ئوغلىڭىز يىگىت بولدى. بۇرۇن كۆز ياشلىرىڭىزنى ئەركىلەپ سۈرتكەن بولسام، ئەمدىلىكتە سىزنى يىغلاتقانلاردىن ھېساب ئالىمەن. يىغلاۋاتقان ئاپاشلارنى، ئاچاشلارنى كۈلدۈرۈش ئۈچۈن، داداشلار، ئاكاشلار بىلەن بىر سەپتە كۈرەش قىلىش ئۈچۈن مەن يىگىت بولىمەن. ئاپا، ئوغلىڭىز يىگىت بولدى. ئاپا، مەندىن پەخىرلىنىڭ. ماڭا دۇئا قىلىڭ. مەن يىگىت بولدۇم. رەھمەت. ئېھسان ئالىم بالام، سىز نۇتقىڭىزنىڭ بېشىنى ناھايىتى چىرايلىق باشلىدىڭىز. يەنى كۆرۈرمەنلەرنى ئۆزىڭىزگە جەلپ قىلالىدىڭىز. سىز نۇتقىڭىزنىڭ بېشىدا مەن ئۆتكەن يىلى مەڭگۈ بالا بولغۇم بار دېگەن بىر تېمىدا نۇتۇق سۆزلىگەنتىم، لېكىن بۇ يىل مەن يىگىت دېگەن تېمىدا نۇتۇق سۆزلەيمەن دەپ باشلىدىڭىز. كۆرۈرمەنلەرنىڭ دىققىتىمۇ سىزنىڭ نېمە ئۈچۈن بۇ تېمىنى تاللىغىنىڭىزغا قىزىقىپ، دىققىتىنى بۇ نۇقتىغا يۆتكىدى. ئادەتتە بىر ۋەقەدە سەۋەب، جەريان، نەتىجە بولىدۇ. سىز بۇ نۇتقىڭىزدا ئۆزىڭىزنىڭ نېمە ئۈچۈن شۇ تېمىنى تاللىغىنىڭىزنى ناھايىتى ئىخچام قىلىپ ئىپادىلەپ بېرىپسىز ھەمدە سەۋەب، جەريان، نەتىجىنى ناھايىتى چىرايلىق بىر تەرەپ قىپسىز. سىزنىڭ كۆز قارىشىڭىزچە، ئىنسان ئوغۇل بولۇپ تۇغۇلۇپ قالسىلا، ئۇ يىگىت بولالمايدۇ. ئۇيغۇر يىگىتى بولۇش ئۈچۈن ئۇنىڭ شەرتلىرىنى بېجا كەلتۈرۈش كېرەك دېگەن بىر ئىدىيەنى ئوتتۇرىغا قويۇپسىز. يەنى ئۇيغۇر يىگىتلىرى نۆۋەتتە ئائىلىسىدىكىلەر خىتاي تۈرمىلىرىدە، جازا لاگېرلىرىدا ئازاب چېكىۋاتقان ئانىلار ۋە قىز ئاياللىرىمىزنى قوغداشنى بىلگەندە، ئۇلار ئۈچۈن تىك تۇرۇپ كۈرەش قىلالىغاندىلا، ئاندىن يىگىتلىك ماقامىغا يەتكىلى بولىدۇ دەيدىغان بىر كۆز قاراشنى ئىلگىرى سۈرۈپسىز. ئېھسان بالام، مەن سىزنىڭ نۇتقىڭىزنى ئاڭلاپ ئىنتايىن ھەقىقەتەن تەسىرلەندىم. نۇتقىڭىز بەك ياخشى چىقىپتۇ. ناھايىتى جاراڭلىق ئاۋازدا سۆزلىدىڭىز. باشتىن ئاخىر جەڭگىۋار ئۇيغۇر يىگىتلىرىگە خاس بىر مەردانە كەيپىياتتا سۆزلىدىڭىز. نۇتقىڭىزنىڭ تىنىدىغان يەردە تىنىپ، ھېسسىياتلىق ئالىدىغان يەرلەردە پەرقلەندۈرۈپ ئالدىڭىز. ھەم بۇ نۇتۇقتا سىز بەدەن تىلىنى، يەنى كۆز ھەرىكىتىڭىز، قول ھەرىكەتلىرىڭىز، بەدەن ھەرىكەتلىرىڭىز ناھايىتى جايىدا بولدى. بۇ سىزنىڭ بۇ نۇتۇقنى ھېسسىياتلىق، تەسىرلىك سۆزلىشىڭىزگە ياردىمى بولدى دەپ ئويلايمەن. سىزدەك مۇشۇنداق ئۇيغۇر يىگىتلىرى بولسىلا، بىزنىڭ مىللىتىمىز باشقىلارغا بوزەك بولماي، ھەق ھوقۇقىمىزنى قوغدىيالايدىغان بولىمىز دەپ ئويلايمەن. سىزگە بارىكاللا، ئېھسان بالام.